أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ئىنايىتى بىلەن ئەت-تەپسىرۇل مۇيەسسەر دېگەن مۇشۇ تەپسىرنىڭ ئۆزىدىن دەرسىمىزنى داۋام قىلغان بولۇپ، ئەنئام سۈرىسى 125-ئايەتكە قەدەر دەرسىمىزنى داۋام قىپتىكەنمىز. شۇ يەرنىڭ ئۆزىدىن يەنىلا داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فمن يرد الله أن يهديه يشرح صدره للإسلام، ومن يرد أن يضله يجعل صدره ضيقا حرجا كأنما يصعد في السماء. كذلك يجعل الله الرجس على الذين لا يؤمنون. وهذا صراط ربك مستقيما. قد فصلنا الآيات لقوم يذكرون. لهم دار السلام عند ربهم وهو وليهم بما كانوا يعملون. ويوم يحشرهم جميعا يا معشر الجن قد استكثرتم من الإنس. ويوم يحشرهم جميعا يا معشر الجن قد استكثرتم من الإنس. وقال أولياؤهم من الإنس ربنا استمتع بعضنا ببعض وبلغنا أجلنا الذي أجلت لنا. قال النار مثواكم خالدين فيها إلا ما شاء الله إن ربك حكيم عليم. وكذلك نولي بعض الظالمين بعضا بما كانوا يكسبون. يا معشر الجن والإنس ألم يأتكم رسل منكم ألم يأتكم رسل منكم يقصون عليكم آياتي وينذرونكم لقاء يومكم هذا؟ قالوا شهدنا على أنفسنا وغرتهم الحياة الدنيا وشهدوا على أنفسهم أنهم كانوا كافرين. صدق الله العظيم. ئايەت كەرىمنىڭ قىسقا قىسقىچە ئۇيغۇرچە تەرجىمىسى. ئاللاھ كىمنى ھىدايەت قىلماقچى بولسا، ئۇنىڭ كۆكسىنى ئىسلام ئۈچۈن ئاچىدۇ. يەنى ئۇنىڭ قەلبىنى ئىمانغا كېڭەيتىپ بېرىدۇ. ئاللاھ كىمنى ئازدۇرماقچى بولسا، ئۇنىڭ كۆكسىنى شۇنچە تارايتىۋېتىدۇكى، ئىمان ئېيتىش ئۇنىڭغا گويا ئاسمانغا چىقىشتىنمۇ قىيىن تۇيۇلىدۇ. ئىمان ئېيتمىغانلارنى ئاللاھ مۇشۇنداق ئازابلايدۇ. بۇ، يەنى ئىسلام دىنى، پەرۋەردىگارىڭنىڭ توغرا يولىدۇر. ئىبرەت ئالىدىغان قەۋم ئۈچۈن ئايەتلەرنى مۇشۇنداق تەپسىلىي بايان قىلدۇق. پەرۋەردىگارنىڭ دەرگاھىدا ئۇلارغا دارۇسسالام، يەنى جەننەت بار. ئۇلارنىڭ قىلغان ياخشى ئەمەللىرى ئۈچۈن ئاللاھ ئۇلارغا مەدەتكاردۇر. ئاللاھ ئىنسانلارنى، جىنلارنى ھېساب ئۈچۈن تولۇق يىغىدىغان كۈننى ئەسلىگىن. بۇ كۈندە ئاللاھ ئېيتىدۇكى، ئەي جىنلار جامائەسى! سىلەر نۇرغۇن ئادەملەرنى ئازدۇردۇڭلار. ئۇلارنىڭ ئىنسانلاردىن بولغان دوستلىرى، ئەي پەرۋەردىگارىمىز! بىز بىر-بىرىمىزدىن پايدىلاندۇق. بىز ئەمدى سەن بەلگىلىگەن ۋاقىتقا، يەنى قىيامەت كۈنىگە يەتتۇق، دەيدۇ. ئاللاھ، دوزاخ سىلەرنىڭ جايىڭلاردۇر. سىلەر ئاللاھنىڭ خاھىشىغا باغلىق ھالدا ئۇ يەردە مەڭگۈ قالىسىلەر، دەيدۇ. شۈبھىسىزكى، سېنىڭ پەرۋەردىگارىڭ ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر، ھەممىنى بىلگۈچىدۇر. شۇنىڭغا، يەنى ئىنسانلار بىلەن جىنلارنى ئۆزئارا پايدىلاندۇرغىنىمىزغا ئوخشاش، قىلمىشلىرى تۈپەيلىدىن زالىملارنىڭ بەزىسىنى بەزىسىگە مۇسەللەت قىلىمىز. ئەي جىنلار ۋە ئىنسانلار جامائەسى! سىلەرگە ئۆز ئىچىڭلاردىن مېنىڭ ئايەتلىرىمنى بايان قىلىپ بېرىدىغان، بۇ كۈنۈڭلاردىكى ئۇچرىشىشتىن سىلەرنى ئاگاھلاندۇرىدىغان پەيغەمبەرلەر كەلمىدىمۇ؟ ئۇلار، گۇناھلىرىمىزنى ئېتىراپ قىلدۇق، دەيدۇ. ئۇلارنى دۇنيا تىرىكچىلىكى ئالدىغان، ئۇلار ئۆزلىرىنىڭ ھەقىقەتەن كاپىر بولغانلىقلىرىنى ئېتىراپ قىلىدۇ. بۇ شۇنىڭ ئۈچۈنكى، پەرۋەردىگارىڭ شەھەرلەرنىڭ ئاھالىسىنى ئۇلارغا پەيغەمبەرلەر ئەۋەتىپ ئاگاھلاندۇرماستىن، غەپلەتتىكى ۋاقىتلىرىدا زۇلۇم قىلغانلىقلىرى تۈپەيلىدىن ھالاك قىلغىنى يوق. خوش. فمن يرد الله أن يهديه يشرح صدره للإسلام. فمن يشاء الله أن يوفقه لقبول الحق يشرح صدره للتوحيد والإيمان. ومن يشاء أن يضله يجعل صدره في حال شديدة من الانقباض عن قبول الهدى، كحال من يصعد في طبقات الجو العليا فيصاب بضيق شديد في التنفس، وكما يجعل الله صدور الكافرين شديدة الضيق والانقباض، كذلك يجعل العذاب على الذين لا يؤمنون به. ئاللاھ ھەقنى قوبۇل قىلىش ئۈچۈن مۇۋەپپەق قىلغان كىشىنى خالىسا، ئۇ كىشىنىڭ كۆڭۈل كۆكسىنى تەۋھىد ۋە ئىمان ئۈچۈنچۇ ئېچىۋېتىدۇ. ئاللاھ ئازدۇرۇشنى خالىسا، ئۇنىڭ كۆڭۈل كۆكسىنى، قەلبىنى ناھايىتى تار، مۇشۇنداق ھالەتتە قىلىدۇ. يەنى ھەقنى قوبۇل قىلالمايدىغان، ھەتتا ھەق سىغمايدىغان ياكى ھەقنىمۇ سىغدۇرالمايدىغان مۇشۇنداق تار قىلىپ قويىدۇ. خۇددى يۇقىرى قاتلامدىكى ھاۋا قاتلىمىغا، يۇقىرىدىكى ھاۋا قاتلىمىغا ئۆرلىگەن ئادەمگە ئوخشاش. ئۇ يەردە خۇددى ھېلىقى ئوكسىجېن، ساپ ھاۋانىڭ بولمىغانلىقىدىن ناھايىتى نەپسى قىستىلىپ، نەپەس سىقىلىپ، مۇشۇنداق بولغاندەك، بۇ، ئاللا ئازدۇرۇشنى خالىغان ئادەمچۇ، بۇنىڭمۇ ناھايىتى قىيىن مۇشۇنداق ھالەتتە قېلىپ قالىدۇ. ئۇ قانداقكى ئۇ ھېلىقى نېمىگە، نەپەسلىنىش جەريانىدا قاتتىق ھېلىقى بىر نېمىگە، نەپەس سىقىلىشقا دۇچ كەلگەندەك مۇشۇنداق قىلىپ قويىدۇ. قانداقكى قىلىدۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالامۇ كاپىرلارنىڭ دىللىرىنى، قەلبلىرىنى ناھايىتى تار، مۇنداق قىسىلغان، مۇشۇنداق قىلىپ قويىدۇ. شۇنىڭغا ئوخشاش ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئازابىنى ئۇ ئۆزىگىچۇ ئىشەنمەيدىغانلارغىمۇ مۇشۇنداق قىلىدۇ. شۇنىڭغا ئوخشاش يەنە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئازابنى ئۆزىگە ئىمان كەلتۈرمەيدىغانلارغا قىلىدۇ. وهذا الذي بيناه لك أيها الرسول هو الطريق الموصل إلى رضا ربك وجنته. قد بينا البراهين لمن يتذكر من أهل العقول الراجحة. بۇ، بىز ئۇنى سەن ئۈچۈن، ئەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، سېنىڭ رەببىڭنىڭكى رىزاسىغا ۋە جەننىتىگە ئۇلاشتۇرۇپ قويىدىغان يول شۇ. بىز ناھايىتى ساغلام، كۈچلۈك ئەقىل ئىگىلىرىدىن ئىبارەت ئەسلى قابىلىيىتى، ئەس تۇتۇش قابىلىيىتى جايىدا، كاللىسى مۇنداق جىرىڭ ئادەملەر ئۈچۈنچۇ نۇرغۇن ھۆججەتلەرنى بىز بايان قىلدۇق. للمتذكرين عند ربهم جل وعلا يوم القيامة دار السلام والأمان من كل مكروه وهي الجنة وهو سبحانه ناصرهم وحافظهم جزاء لهم بسبب أعمالهم، بسبب أعمالهم الصالحة. پەرۋەردىگارنىڭ ھۇزۇرىدا، كاتتا بولغان، ئۈستۈن بولغان بۇ زاتنىڭ ھۇزۇرىدا، بۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانى ھەر دائىم ياد ئېتىپ، ئەسلەپ تۇرغان مۇشۇنداق كىشىلەر ئۈچۈن قىيامەت كۈنى بار. يەنى قىيامەت كۈنىدە، يەۋمەل قىيامەتى، ھە. للمتذكرين عند ربهم جل وعلا يوم القيامة دار السلام. بۇ خەبەر مۇقەددەم، مۇبتىدائى مۇئەخخەر. للمتذكرين خەبەر مۇقەددەم، دارۇسسالام مۇبتىدائى مۇئەخخەر. مۇشۇنداق كىشىلەر ئۈچۈن قىيامەت كۈنىدە رەھمەت ھويلىسى بار. يەنى دارۇسسالام جەننەت بار. ئامانلىق بار. ھەر قانداق يېقىمسىزلىقتىن، ھەر قانداق يامان ئىشلاردىنچۇ خاتىرجەم، ئۇنىڭدىن ئامان ئېسەنلىك بار. ئۇ بولسىمۇ ئورۇن نېمە؟ جەننەت. ۋە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇ مۇئمىنلەرنىڭ، ئۇ مۇتەزەككىر ھەر دائىم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانى زادى ئەسلەپ، ھېچقانداق ئۇنى غەپلەتتە تۇرۇپ قالماي، شۇ ئەسلىگەننىڭ مۇقتىزاسىدا، تەقەززاسىغا لايىق ئىش ھەرىكەت ئېلىپ بارغان مۇشۇنداق مۇئمىنلار ئۈچۈن ئۇ ئاللا ئۇلارنىڭ، ئاشۇ مۇئمىنلارنىڭ نېمىسى، ياردەمچىسى ۋە ئۇلارنىڭ مۇھاپىزەتچىسى. ئۇلارنىڭ مۇشۇ دۇنيادا قىلىپ ئۆتكەن ياخشى ئەمەللىرىگە مۇكاپاتەن. ئۇلارنىڭ ياخشى ئىشلىرىنىڭ سەۋەبلىرى تۈپەيلى. ئاللا ئۇلارنىڭ ياردەمچىسى ۋە ئۇلارنىڭ مۇھاپىزەتچىسى، ئۇلارنى يەنە ئاسرىغۇچىدۇر. واذكر أيها الرسول يوم يحشر الله تعالى الكفار وأولياءهم من شياطين الجن فيقول يا معشر الجن قد أضللتم كثيرا من الإنس وقال أولياؤهم من كفار الإنس ربنا قد انتفع بعضنا من بعض وبلغنا الأجل الذي أجلته لنا بانقضاء حياتنا الدنيا. قال الله تعالى لهم: النار مثواكم، أي مكان إقامتكم خالدين فيها إلا من شاء الله عدم خلوده فيها من عصاة الموحدين. إن ربك حكيم في تدبيره وصنعه، عليم بجميع أمور عباده. ھەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئەسلىگىن. بىر كۈننىكى توپلايدۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا كاپىرلارنى ۋە كاپىرلارنىڭ دوست-يارەنلىرىنى، جىننىڭ شەيتانلىرىدىن بولغان، جىننىڭ شەيتانلىرىدىن بولغان بۇلارنى توپلايدۇ. دەيدىكى، ھەي جىنلار جامائەسى! ھەقىقەتەن نۇرغۇن سىلەر ئادەملەرنى، ئىنسانلارنى ئازدۇرۇۋەتتىڭلار، ھەي جىنلار، دەيدۇ-دە. ۋە دەيدۇ ئىنسانلارنىڭكى بۇ نېمىدىن، ئىنسانلارنىڭ كاپىرلىرىدىن بولغان ئۇ نېمىنىڭكى، جىننىڭكى دوست-يارەنلىرى. ئىنسانلارنىڭ كاپىرلىرىدىن بولغان جىننىڭ دوست-يارەنلىرى نېمە دەيدۇ؟ ھەي خۇدايىم، بىز ئۆزئارا بىر-بىرىمىزدىن پايدىلاندۇق. بىز جىنلار ئىنسانلاردىن، ئىنسانلار جىنلاردىن ياكى پايدىلاندۇق دەيدۇ. بىز ھەقىقەتەن سەن ئۇنى بىز ئۈچۈن، بىزنىڭ دۇنيادىكى ھاياتىمىزنى ئاياغلاشتۇرۇش بىلەن بېكىتكەن بۇ ئەجەلگە بىز يەتتۇق دەيدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇلار ئۈچۈن دەيدىكى، دوزاخ ئانداقتا سىلەرنىڭكى تۇرىدىغان جايىڭلار. مەڭگۈ قالغان ھالدا، مەڭگۈ قالغان ھالدا ئۇ دوزاختا دەپ. لېكىنلا ئاللا ئۇ كىشىنىڭكى ئۇ دوزاختا مەڭگۈ قېلىشنى خالىمىغانلار بۇنىڭدىن مۇستەسنا. ئۇ كىمتى دېگەندە، مۇۋەھھىد، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانى بىر ۋە بار دەپ ئېتىقاد قىلىدىغان، ئەمما بەزى بىر گۇناھ مەسىيەتتىن خالىي بولالمايدىغانلار بۇنىڭدىن مۇستەسنا. بۇ ئاللا خالىغان مۇددەتكىچىلىك بۇ جەھەننەمدە قالىدۇ. ئەمما ۋاقىتلىق. ئېنىڭدىن باشقا بۇ جىنلار ۋە بۇنىڭ ئىنسانلاردىن بولغان بۇنىڭكى ياردەمچىلىرى، دوست-يارەنلىرى، قورۇقچىلىرى ھەممىسى نېمە بولىدۇ؟ بۇ جەھەننەمدە مەڭگۈ قالىدۇ دەيدۇ. چوقۇم سېنىڭ پەرۋەردىگارىڭ ئۆزىنىڭ تەدبىرىدە ۋە ئۆزىنىڭ سۇنئى، ئۆزىنىڭچۇ قىلغان ئەتكىنىدە بىر ئىشلاردا ناھايىتى ھېكمەتلىك زاتتۇر. يەنى ھەر ئىشنى ئۆز ئورنىدا قىلىدىغان، ھەر سۆزنى ئۆز ئورنىدا دەيدىغان مۇشۇنداق زاتتۇر. بىلگۈچىدۇر، ئۆزىنىڭ بەندىلىرىنىڭ ئىش-كۈچلىرىنىڭ ھەممىسىنى بىلگۈچىدۇر. وكما سلطنا شياطين الجن على كفار الإنس فكانوا أولياء لهم نسلط الظالمين من الإنس بعضهم على بعض في الدنيا بسبب ما يعملوه من المعاصي. بىز جىنلارنىڭ شەيتانلىرىنى ئىنساننىڭ كاپىرلىرىغا مۇسەللەت قىلىپ، ئۈستىدە ھۆكۈمران قىلىپ قويغاندەك، ھۆكۈمران قىلىپ قويغانغا ئوخشاش، ئۇلار، ئۇ نېمىلەر، ئۇ ئىنساننىڭ كاپىرلىرى، ئۇ جىنلار ئۈچۈنچۇ، جىننىڭ شەيتانلىرىغا دوست بولغانتى بۇلار. دوست بولغانتى، ئەۋلىيا بولغانتى، مۇشۇنداق بۇلارنى، جىننىڭ شەيتانلىرىنى ئىنسانلارنىڭ كاپىرلىرىغا بىر مۇسەللەت قىلغاندەك، بىز ئىنسانلاردىن بولغان زالىملارنىڭ بەزىسىنىمۇ بەزىسىگىچۇ دۇنيادا ھۆكۈمران قىلىپ، بىر-بىرسىگە زوراۋانلىق قىلىدىغان مۇشۇنداق مۇسەللەت قىلىپ قويىمىز دەيدۇ. ئۈستىدە ھوقۇقدار قىلىپ قويىمىز. ئۇلار دۇنيادا قىلغان گۇناھ مەسىيەت ۋە قىلغان ئىش كۈچلىرى، ھەرىكەتلىرى ۋە سۆزلىرى مۇشۇ سەۋەبلىك. أيها المشركون من الجن والإنس، ألم يأتكم رسل من جملتكم؟ وظاهر النصوص يدل على أن الرسل من الإنس فقط. يخبرونكم بآيات الواضحة المشتملة على الأمر والنهي وبيان الخير والشر، ويحذرونكم لقاء عذابي في يوم القيامة. قال هؤلاء المشركون من الإنس والجن: شهدنا على أنفسنا بأن رسلك قد بلغونا آياتك وأنذرونا لقاء يومنا هذا فكذبناهم وخدعت هؤلاء المشركين زينة الحياة الدنيا وشهدوا على أنفسهم أنهم كانوا جاحدين وحدانية الله تعالى ومكذبين لرسله عليهم السلام. ھەي جىن ۋە ئىنسانلاردىن بولغان مۇشرىكلار! سىلەرگە سىلەرنىڭ ئىچىڭلاردىن پەيغەمبەرلەر كەلمىدىمۇ؟ ئەم بۇ ئايەتنىڭ كۆرۈنۈشى ئۇقتۇرىدۇ، شۇنى ئۇقتۇرىدۇكى چوقۇم پەيغەمبەرلەر پەقەت ئىنسانلاردىن كېلىدىغانلىقى. بۇ شۇنى ئۇقتۇرىدۇ. ئۇ پەيغەمبەرلەر، بۇ سىلەرگە بۇ كەلگەن پەيغەمبەرلەر سىلەرگىچۇ بۇيرۇق ۋە چەكلىمىلەرنى ئۆز ئىچىگە ئالغان مېنىڭ روشەن ئايەتلىرىمدىن خەۋەر قىلىدىغان پەيغەمبەرلەر كەلمىدىمۇ؟ ۋە ياخشى-ياماننى روشەن بايان قىلىپ بېرىدىغان پەيغەمبەرلەر كەلمىدىمۇ؟ ۋە سىلەرنى مۇشۇ قىيامەت كۈنىدە مېنىڭ ئازابىمدىن ئۇچۇپ قېلىشتىن، مۇشۇنداق قارا يۈز ھالدا ئۇچۇپ قېلىشتىن سىلەرنى ئاگاھلاندۇرىدىغان بىرەر پەيغەمبەر كەلمىدىمۇ؟ دېگەندە، بۇ مۇشرىكلار، ئىنسان ۋە جىنلاردىن بولغان، بۇلار دەيدىكى، بىز ئۆز نەپسىمىزگە گۇۋاھلىق بەردۇقكى، ئۆز نەپسىمىزنىڭ زىيىنىغا بىز ھەم ئېتىراپ قىلدۇق. شۇنى ئېتىراپ قىلدۇقكى، چوقۇم سېنىڭ پەيغەمبەرلىرىڭ، ئەي خۇدايىم، بىزگە سېنىڭ ئايەتلىرىڭنى ھەممىنى يەتكۈزۈپ بايان قىلغان ۋە بىزنى، بىزنىڭ مۇشۇ قاراڭغۇ، خەۋپلىك، قايغۇلۇق مۇشۇ ئۇچقۇچتىن، مۇشۇ كۈنلەرگە، ئۇچقۇچتىن بىزنى ئاگاھلاندۇرغان. لېكىن بىز ئۇلارنى يالغانغا چىقىرىپتۇق. دەيدىكى، ۋە بۇ مۇشرىكلارنى ھايات دۇنيانىڭ بۇ گۈزەللىكىچۇ ئالداپ كەتتى. بۇلار شۇنداق قىلىپ ئۆز-ئۆزىگە ياكى ئۆزىنىڭ زىيىنىغا شۇنداق گۇۋاھلىق بەردى. چوقۇم ئۇلار بولسىچۇ، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بىرلىكىگە تانغانلارتى. ئاللاھنىڭ بارلىق پەيغەمبەرلىرىنى ئىنكار قىلغۇچىلارتى، يالغانغا چىقارغۇچىلارتى بۇلار. ئەمدى بۇلار بىز ۋاي خاتا قىپتۇق، بىز بىزنىڭ ھايات دۇنيانىڭ زىبۇ-زىننەت، بۇ ئوتۇن تەمەشلىرى، ھېشىللىرى بىزنى ئالداپ قويۇپتۇ دەپ بۇلار ئۆز زىيىنىغا گۇۋاھ بېرىشقا باشلىدى دەيدۇ. خوش، ئايەت كەرىمىدە يەشرەھ سەدرەھۇ دەيدۇ. بۇ نەپسىنىڭكى ھەقنى ۋە ھىدايەتنى، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئېلىپ كەلگەن ھەقىقەتنى ۋە ھىدايەتنى قوبۇل قىلىشتىن نېمە؟ بۇ كىنايە. ئاللاھ ئىسلام ئۈچۈن قەلبىنى ھىدايەت قىلماقچى بولغان ئادەم بىر كىمنى ھىدايەت قىلىشنى خالىسا، ئاللاھ ئۇنىڭ قەلبىنى ئىسلام ئۈچۈن ئېچىۋاتىدۇ، شەرھ قىلىۋاتىدۇ دېگەنلىكنىڭ ئۆزى بۇ يەردە بۇچۇ كىنايە. نېمىدىن كىنايە؟ نەپسىنىڭكى ھەقىقەت ۋە ھىدايەتنى، پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئېلىپ كەلگەن ھەق ۋە ھىدايەتنى قوبۇل قىلىشتىن كىنايە. ھەم بۇنىڭدا يەشرەھ، دىيق، شەرھ دىيق، بۇ ئىككىسىنىڭ ئارىسىدا تىباق بار. تىباق، مۇجاب دەپ، بۇ گەپنى جىق دەپ ئۆتكەتتۇق. تىباق، ئىجاب. ئېنىڭدىن باشقا، استمتع بعضنا ببعض. بۇنىڭدا بىر ئىجاز بار-دە. يەنە بىر ئىجاز، قىسقىلىقلار، ئىجاز بىل ھەزب دېگەن بىر گەپ بار، يەنە ئىجاز، مۇساۋات، ئىتناب دەيدىغاندەك. بۇنىڭ ئىجاز بار. يەنى استمتع بعض هؤلاء ببعض الجن دېمەكچى-دە. ئاشۇ ئىنسانلارنىڭ ئىچىدىن بولغان، ئىنسانلارنىڭ كاپىرلىرىنىڭ بەزىسى شەيتاننىڭ بەزىسى بىلەن پايدىلاندى. دېمەكچى-دە، بەزى جىنلار ياكى بەزى ئىنساندىن پايدىلاندى، ئۆزئارا پايدىلىنىشتى دېمەكچى. استمتع بعضنا ببعض دېگەن، استمتع بعض هؤلاء ياكى استمتع بعض الإنس ببعض الجن وبعض الجن ببعض الإنس دېمەكچى دەيدۇ. النار مثواكم. بۇنىڭ مۇبتىدامۇ مەرۇپ بولدى. مۇبتىداغۇ زاتەن ئۇ مەرۇپ بولۇش ئەسلى. مثواكم خەبەر. دوزاخ سىلەرنىڭ تۇرار، مەڭگۈ قالغان جايىڭلاردۇر دېدى. مثواكم خەبەر. خەبەر ئەسلى نەكىرە بولۇشى كېرەك. لېكىن بۇ يەردە مەرۇپ بولۇپ قالدى. بۇ مۇبتىدا ۋە خەبەرنىڭ ئىككىلا تەرەپنىڭكى مەرۇپ بولۇشى ھەسرنى پايدا بەرسۇن ئۈچۈن. ھەسرنى. دوزاخ سىلىنىڭكى بارىدىغان جايىڭلار. باشقا يەرگە يۆتكىلىپ، باشقا يېرىڭلار يوق. دوزاخ سىلىنىڭ مەڭگۈ قالغان يېرىڭلار دەپ، بۇ تەرەپەيننىڭكى مۇبتىدا ۋە خەبەر ئىككىلىسىنىڭ مەرۇپ قىلىنىشى بۇ ھەسرنى ئىپادە بەرسۇن ئۈچۈن. ألم يأتكم رسل. بۇنىڭدىكى سىلەرگە پەيغەمبەر كەلمىدىمۇ؟ نېمە دەپ سىلەر مۇشۇ كۈنلەرگە قېلىپ قالدىڭلار؟ نېمە دەپ سىلەر ئەقىلسىز، مۇنداق نانكور، تۇزكور، ھەققە يۈزلەنمەيدىغان، ھەقنى ئىنكار قىلىدىغان، پەيغەمبەرنىڭ چاقىرىقىغا ئاۋاز قوشمايدىغان، مۇشۇنداق بولۇپ قالدىڭلار؟ مۇشۇ ئەمدى بۇ كۈنمۇ؟ نېمە دېگەن شور پېشانىسىلەر؟ بەختسىز، بەختسىزسىلەر. دېگەندەك. بۇنىڭ ئۆزى بۇ يەردىكى ئىستىپھام نېمە دېسە، تەۋبىخنى، مالامەت ئۈچۈن، مالامەت قىلىش ئۈچۈن، يەنى شۇنى ئۇقتۇرغان، يەنى ئىستىپھام تەۋبىخ ئۈچۈن. سىلەرگە پەيغەمبەرلەر كەلمىگەنمۇ؟ ئەلۋەتتە كەلگەن. لېكىن سىلەر بۇنىڭغا نانكورلۇق قىلدىڭلار، تۇزكورلۇق قىلدىڭلار، ئىنكار قىلدىڭلار. دېگەندەك. منكم يقصون. ئەمما بۇ يەردە ئۇ كەلمىدىمۇ سىلەرگە سىلەرنىڭ ئىچىڭلاردىن پەيغەمبەر؟ منكم. بۇ يەردە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا يا معشر الجن والإنس دەپ تۇرۇپ، ھەي ئىنسان، ھەي ئىنسانلار ۋە جىنلار جامائەسى، سىلەرنىڭ ئىچىڭلاردىن پەيغەمبەر كەلمىدىمۇ دەپ. ئەمما بۇ يەردە منكم دېگەن ئىككىلىسى خىتاب ئەمەس. بۇنىڭغا قاراپ، ھە، بۇ پەيغەمبەر جىننىڭ ئىچىدىنمۇ كېلىدىغان ئوخشايدۇ دېيىلمىسۇن. پەيغەمبەر مۇتلەق ئىنساندىن كېلىدۇ، جىندىن كەلمەيدۇ. ھە، بۇ يەردە ئۇنداق بولغاندىن كېيىن بۇ تەغلىب بابىدىن بولىدۇ-دە. تەغلىب دەپ بىر باب بار. مەسىلەن، تەغلىب بابىدىن. يەنى دېمەكچى، پەيغەمبەر پەقەت جىندىن كەلمەيدۇ. تەغلىب بابىدىن بولدىكى، يخرج منهما اللؤلؤ والمرجان. يخرج منهما اللؤلؤ والمرجان. يەنى چىقىدۇ. بۇ ئىككى دېڭىزدىن دېيىلگەن. بۇ ھالدا ئىككى دېڭىز قايسى؟ تۇزلۇق ۋە تاتلىق سۇدىن ياكى، تۇزلۇق ۋە تاتلىق سۈيى بولغان بۇ ئىككى دېڭىزدىن لۇئلۇ ۋە مەرجان، ئۈنچە مەرۋايىت چىقىدۇ دەپ. بۇنىڭدا نورمالدا بۇ مارجانچۇ تۇزلۇق دېڭىزدىن چىقىدۇ. تاتلىق سۇدىن مەرجان، لۇئلۇ مەرجان چىقمايدۇ. ئەمما مۇشۇنىڭ ئۆزىدىمۇچۇ، نېمە، تەغلىب بار دېمەك، تەغلىبنى ئىپادىلەيدۇ. بۇ يەردىكى مىنكۇم تەغلىبنى ئىپادىلەش ئۈچۈن كەلگەن مىنكۇم. سىلەرنىڭ ئىچىڭدىن دېگەنلىكنىڭ ئۆزى، ھەي ئىنسانلار، سىلەرنىڭ ئىچىڭدىن دېمەكچى دەيدۇ. بۇ ھېلىقى، جىنلاردىنمۇ دېگەنلىك ئەمەس دەيدۇ. خوش، دەرسىمىزنىڭ داۋامى كېيىنكى سائەتتە بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.